تیݙا گھر اتھائیں 5 کلومیٹر تے، تے اساں 15 کلومیٹر سفر کردے آئے کھڑے ہیں۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں انٹرچینج تے آئے سے، تے اتھ کر جیڑھا نا، سارا ایہاں کول لڑائی تھی ڳئی ہے، ڈھیر سارا ایہاں کول جھڳڑا تھی ڳئے فون تے، تے بندے آندے پئے لڑݨ، اتھ کر تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙیکھو فون۔ سݙا، سݙا، جلدی سݙا۔ توں تاں ساݙا دشمن ہے بے غیرتا۔ باقی اے اساں انٹرچینج دے اتے کھڑے ہیں۔ اگر تیݙے وچ ہے پاور تاں اساں 15 منٹ ہیں ٹائم اتھائیں کھڑے ہیں تے اگر تیݙی پاور ہے توں ساکوں خالی ہتھ لا نا۔ جانی، جیویں کہ تہاکوں پتہ ہے اتھ کر جیڑھا نا ہݨ لڑائی تھیوݨ والی ہے، اتھ کر 8، 10 چھوہر آسن کہ پتہ ہے اتھ کر ایہاں کوں فون شون تھیندے کھڑن، چھوہر چٹکاراندے پن۔ تے چھوہر اتھ کر فل کاوڑ اچ کھڑن تے اے ولاگ سارے نال رہسو جیویں لڑائی تھیسی۔ اتنا بدمعاشی پئے کریندن یار، میں تاں عید دی وجہ توں چپ کر ونڄوں، مطلب کہ تیݙے گھر والے پریشان نہ تھیون، بدمعاشیاں پیا کریندی اوئے۔ اوکوں آکھ نہیں، سامݨے آ، سامݨا کر ساݙا۔ بھیا ڳالھ سُݨ، انٹرچینج دے اتے کھڑے ہیں، تیݙے وچ اگر پاور ہے تاں 5 منٹ، 5 منٹ کیا ادھا گھنٹہ کھڑے ہیں، اگر تیݙے وچ پاور ہے تاں توں آ پیا۔ کیا آکھݨے کوں ݙسا۔ انٹرچینج تے آ پیا نہیں توں۔ باقی ڳالھ سُݨ، فون دے وچ مقابلے کائنی تھیندے ہوندے، جواناں دے وچ دم ہوندے، اڳوں سامݨا سامݨا اگر کرے۔ ساݙے لمبی ڳالھ نہ کر، اوکوں ساݙی تھاں ساݙا ٹائم کائنی۔ کاکا ڳالھ سُݨ، 15 منٹ اساں تیݙے کیتے کھڑے ہیں، 15 منٹ دے بدلے اساں ادھا گھنٹہ کھڑ سڳدے سے۔ اگر توں ہیں اپݨی ماں دا کھیر پیتی، جوان دا پتر ہیں، توں آ انٹرچینج دے اتے ساکوں خالی ہتھ لا۔ ٻانہاں ایویں کونج تے تیݙے آندراں دا چھک گھندا، ساکوں جوان نہ آکھیں۔ آنا سݙا، سݙا، سݙا۔ ہاں۔ ولا میں ٻئے بندے کوں کال کرݨا پیا، متاں آکھیں اساں سݙے نہ سݙے، کہیں کوں نہیں، ݙو بندے اساں کافی ہیں۔ باقی اے جو اے پوزے شوزے جیڑھے توں موبائل تے ݙیندا کھڑیں، اڄ کل ٹک ٹاک تے ݙیندا کھڑیں، ٹک ٹاک تے سامݨے، سامݨے کوں آکھ، سامݨے آ۔ میرا پتر اساں کھڑے ہیں، توں بدمعاشی ہو جیڑھی توں کرݨ آندی نا اڄ کل، توں کوئی مسئلہ کائنی، توں ہݨ معافی شافی کائنی، ہݨ متاں آکھیں پیا۔ صلح ہݨ ہوں ویلے تھیسی، جیڑھے ویلے توں پوزے ماری سامݨے آ تے معافی منگسیں توں ساݙے کنوں۔ ایویں ٹھیک ہے نا؟ سݙاؤ، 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 اتھائیں آ، جلدی آ۔ ٹھیک۔ سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، اتھ کر پھڈا تھیوݨ، لڑائی تھیوݨ والی ہے۔ ٻہوں ہی آکھو جوش اچ ہن جوان، تے اݙوں وی جوان جوش اچ ہن۔ ݙیکھو کیا تھیندے، ساݙے نال رہسو۔ نہ، نہ، کھڑو اتھائیں۔ اتھے کھڑوں؟ ہاں، کھڑو اتھائیں۔ اچھا۔ جی ہاں۔ پنج ݙینہہ تھی ڳئے، جوان پھوتاں پئے مریندے کھڑن یار۔ بھائی جان، اگر حلالی ہن تاں آسن، سامݨا کریسن، فیس ٹو فیس، سینے نال۔ کنڈ پچھوں فون تے ڳالھیں نہیں کریندیاں ہوندیاں، بندہ سامݨے آ ویندا ہوندا۔ اساں کہیں سے آ ڳئے، اساں کتھوں چھوڑ کے آ ڳئے ہیں؟ 15 کلومیٹر سفر کردے اساں انٹرچینج تے آئے کھڑے ہیں۔ او اتھوں کیوں نہیں آندے پئے؟ ادھا گھنٹہ تھی ڳیا، کال ملیندے کھڑے ہیں۔ 3، 4 کلومیٹر تے انہاں دا گھر ہے۔ اساں آئے کھڑے ہیں، کیوں نہیں آندے پئے؟ باقی سݙاؤ انہاں کوں، سݙاؤ اتھاں۔ اچھا، ہݨ اتھ کر ہݨ کھڑوں ہی انہاں دی خاطر ایویں۔ میں آکھیا اڄ انہاں دا پتہ لڳسی، پتہ جے موبائل دے اتے پوزے ݙیویندے کیویں ہن۔ اچھا، انہیں تاں فون کیتا اس ویلے؟ فون کردے ول ویڈیو دے وچ بدمعاشاں پئے ݙیندن یار، اے کوئی بھیݨ چودی پتری، اساں انہاں دے کوئی، ساݙیاں کوئی خاندانیاں دشمنیاں تھوڑیاں آندیاں پئن۔ باقی ڳالھ ایویں ساݙے جیڑھا خلاف ویڈیو بݨیسی، اساں اوکوں اتھے انٹرچینج اتے لڑکا تے کھڑے ہوئے سوچ۔ واہ بھائی واہ۔ ہاں۔ اے جوان جیڑھے ہیں ٹائم سنگت جوش اچ ہن تے تساں ساݙے نال رہسو، ݙیکھو تھیندا کیا ہے، اتھ کر لڑائی تھیندی کیویں ہے، ایں ویڈیو کوں سکپ نہ کریسو، ساݙے نال رہسو۔ ویڈیو کوں سکپ کیوں کریسو؟ ڈٹ کے چاوا، ڈٹ کے چاوا۔ اوݙے لا۔ موٹے۔ اوݙے لا۔ نہ ݙکھا، سامݨے نہیں ݙکھاوݨا۔ اچھا۔ ہاں، خفیہ، جیڑھے ویلے جوان آسن ول ہوں ویلے پتہ لڳسی۔ اچھا۔ ہاں، رکھ ݙے اتھے رکھ ݙے۔ سنگت، حالی فی الحال رکھ ݙتے سے۔ اچھا۔ اگر جوان دے پتر نہ ونڄن، سامݨے کرݨ دا کیا فائدہ؟ اتھاں دشمن دار لوک اسے، کوئی ولا آ تے کوئی ٻڑوا گھنے ول۔ صحیح ہے۔ ہاں، ویڈیو کوں کٹ حالی، ولا آندے پئے ݙکھے نے۔ اچھا۔ صحیح ہے بھائی۔ اچھا۔ کھڑے آئے تھے۔ کال کر چا۔ ہک منٹ، ہک منٹ۔ کرا، کال کرا۔ نال تھی آؤ۔ اوئے کتھائیں؟ موٹر سائیکل پنچر تھی ڳئے نہیں تے توں آپ پنچر تھی ڳئے، تیݙی ہوا نکلی کھڑی ہے۔ انٹرچینج تے پہنچ۔ وقت پہنچ، جلدی کر۔ بندیاں دی ضرورت تیکوں ہوسی، ساکوں کائنی، اساں کلھے ساہ سے۔ آ اتھاں پہنچ اتھاں۔ اساں الحمدللہ، اساں الحمدللہ، الحمدللہ اپݨے دم تے آئے کھڑے ہیں، دم تے۔ یار، ہک وار بکواس بند کر، اتھاں پہنچ جلدی۔ اگر تیݙے وچ پاور ہے، واقعی توں جوان ہیویں، انٹرچینج تے آ پیا۔ فون تے کیا آہدا کھڑیں، موٹر سائیکل پنچر تھی ڳئے۔ پنچر تھی ڳئے، ٹھیک ہے، اب میں موٹر سائیکل جانے پہ تو کب دی بتائیں۔ تیݙا گھر ہے اتھائیں 5 کلومیٹر تے، تے اساں 15 کلومیٹر سفر کردے آئے کھڑے ہیں۔ توں پہنچدا نہیں پیا، بے غیرتا، اتھاں جلدی پہنچ۔ ایکوں پکے۔ اے ٹٹرو پٹرو سمجھی کھڑیں توں ساکوں۔ بندے توں اپݨے نال کٹھے کر ݙے، اساں کلھے ساہ سے تیکوں۔ آ، پہنچ اتھاں۔ اچھا، سنگت ݙیکھو، حالات بڑا ابتر تھیا کھڑے، ساݙے نال رہسو تے ݙیکھو تھیندا کیا ہے۔